اور اے سارے خطبے آندے پن ازواج مطہرات واسطے، لیکن اتھ آیت دے ادھ دے وچ، ہݨ اے آیت دا ادھ شروع پیا تھیندے، اللہ نے اپݨا انداز گفتگو تبدیل کیتے۔ کیویں؟ فرمایا انما۔ انما کیا ہے؟ کلمہ حصر ہے۔ کلمہ حصر، ایندا محصور کیا ہے؟ یرید ایندا محصور ہے پیا۔ اللہ نے فرمایا انما یرید اللہ، انما بے شک، جیندے وچ کوئی شک نہیں، یرید اللہ، اللہ کہ میں رب نے ارادہ کیتے۔ اور اتھاں توجہ میرے والے پاسے رکھیسو، ہک ہک لفظ دے اُتے توجہ کریسو، مُل پیسو ایندا۔ اور میری پوری کوشش ہے انداز ایسا ہووے، ہک بچے توں گھن کے ہر بزرگ تک میری ڳالھ سمجھ آوے۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ جے سمجھ آئی ہے نا، تے آوݨ دا مقصد پورا تھی ویسی۔ تے اگر اللہ تبارک و تعالیٰ نے ساݙے اُتے کرم کیتے، موسم ساݙا ساتھ ݙیندا پئے تو تھوڑا تساں ݙیو چاہے۔ سبحان اللہ، سئیں، ماشاءاللہ، ماشاءاللہ، سئیں، سبحان اللہ۔ موسم ݙتے ساتھ ساݙا، جی ہاں۔ لیکن تساں ݙیو تھوڑا۔ جی ہاں، سبحان اللہ۔ تہاݙا ساتھ صرف اتنا چاہیے، توجہ نال ٻہہ کے سماعت کرنا، ہاں۔ اپݨی جگہ تے ٻہہ کے۔ اللہ نے فرمایا انما یرید اللہ، انما کلمہ حصر ہے، یرید اللہ، یرید دا مطلب ہے ارادہ۔ اے یرید ارادے توں ہے۔ اے ارادہ عربی زبان دا لفظ ہے، لیکن ساݙے اردو وچ استعمال تھیندے۔ اے ساݙے اردو وچ استعمال تھیندے، لیکن لفظ عربی زبان دے۔ قرآن پاک وچ موجود ہے۔ اللہ فرمایا، اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون۔ لفظ ارادہ موجود ہے، لفظ عربی دے، لیکن اردو وچ استعمال تھیندے۔ اردو وچ ایں ڳالھوں استعمال تھیندے کیونکہ اردو زبان لشکری زبان ہے۔ یعنی ایندے وچ اے مختلف زباناں دا مجموعہ ہے پیا۔ سبحان اللہ۔ ایندے تہاکوں فارسی دے لفظ ملسن، ہندی دے ملسن، پشتو دے مل ویسن، تو مختلف زباناں دے الفاظ مل ویسن تہاکوں ہندی، اپݨا اردو دے وچ۔ اور اردو دا لفظی معنی وی لشکر یا لشکری، ہک لشکر یا جماعت ایندا معنی بݨدے، لفظی معنی وی ایندا جماعت بݨدے۔ جیندے وچ جماعت کیا ہوندی ہے، اوندے ٻہوں ساریاں ملے ہوئے ہوندن، مطلب اجماع ہوندے ہوندے۔ تاں ارادہ عربی زبان دا لفظ ہے۔ ہݨ توجہ میرے والے پاسے، ترجمہ او کریساں جیڑھا بچے کوں وی سمجھ آوے۔ اللہ نے فرمایا، انما یرید اللہ، اللہ کہ میں رب نے ارادہ کیتے۔ ہݨ ارادہ کیا ہے؟ ارادہ ایسا لفظ ہے، تساں جیڑھا ترجمہ ݙیکھسو تہاکوں ایہا لفظ ملسی۔ اللہ نے فرمایا کہ بے شک میں نے ارادہ کیا۔ یرید دا مطلب ارادہ ملسی، لیکن میں اتھاں یرید دا مطلب ارادہ نہیں کریندا پیا۔ میں اتھاں کریندا پیاں فیصلہ۔ اور کیوں پیا کریندا، اے وی سمجھیندا احباب کوں۔ سبحان اللہ۔ تاکہ کہیں دے اندر کوئی غلط فہمی نہ رہ ونڄے۔ بعض ایسے لوگ ہوندن کہ جیڑھے لکیر دے فقیر ہوندن، اگر ہک لفظ وی اڳاں پچھاں تھیسو تو آکھسن سئیں اے شاہ صاحب ڈنڈی مار ڳئے، میں ڈنڈی مرینداں تے نہ اساں کہیں کوں مارݨ ݙیندے ہیں۔ ہاں، ہاں۔ اللہ دا قرآن ہے، اوپنلی ڳالھ پئی تھیندی ہے۔ اللہ نے فرمایا، انما یرید اللہ۔ یرید کیا ہے؟ یرید دا مطلب ہے ارادہ۔ ارادہ کیا ہوندے؟ ارادہ بعض دفعہ پورا تھیندے، بعض دفعہ پورا نہیں تھیندا۔ تساں ارادہ کرو، ہݨے اتھاں ٻہہ کے کجھ کیتی ٻیٹھے ہوسو، یار میݙا ارادہ ہے اتھوں اٹھی کے فلاں جگہ ویساں۔ ہو سڳدے کہیں جناب کوں کال آ ونڄے، ایمرجنسی پئے ونڄے، جناب انہیں کوں لئیے ونڄݨا پئے ونڄے، ارادہ تبدیل ہو ڳیا۔ بندہ ارادہ کریندے، بعض ارادہ پورا تھیندے، بعض تبدیل تھیندے، لیکن رب دا ارادہ، رب دا ارادہ نہیں ہوندا۔ پچھ قرآن کول، رب دا ارادہ کیا ہے؟ اللہ نے فرمایا، اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون۔ رب آہدے میں جیلے ویلے ارادہ کرینداں، رب دا ارادہ ہے، او آہدے کن، کن دا مطلب ہے ہو جا، فیکون، پھر وہ ہو جاتا ہے۔ ہاں، سبحان اللہ، صحیح۔ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ تحقیق۔ زندہ باد۔ نعرہ حیدری۔ یا علی۔ ہݨ ارادہ دا مطلب کیا بݨا؟ اگر اے لفظ یرید منسوب ہووے اللہ دی طرف، ہاں، سبحان اللہ، صحیح۔ اے لفظ ارادہ اگر منسوب کیتا ونڄے اللہ دی طرف، تاں ایندا معنی بݨدا ہے فیصلہ۔ ہاں، سبحان اللہ۔ اگر ہووے تیݙے میݙے واسطے وت ارادہ۔ کیوں؟ کیونکہ ارادہ بعض دفعہ پورا تھیندے، بعض دفعہ نہیں تھیندا پورا۔ لیکن اللہ دا ارادہ، اللہ دا فیصلہ ہے۔ تاں گویا ترجمہ سݨ، اللہ نے فرمایا، انما یرید اللہ، اللہ دے بے شک میں رب نے فیصلہ کر چھوڑے۔ ہݨ رب دا فیصلہ سݨ۔ اللہ کہ میں رب نے فیصلہ کیتا، باری تعالیٰ کیا فیصلہ کیتا؟ اللہ دے لیذہب عنکم الرجس اہل البیت۔ واہ واہ، حق ہے۔ رب دا فیصلہ اے ہے کہ میں رجس کوں دور کیتے۔ سبحان اللہ۔ کیڑھی شے دور کیتی ہے؟ مل کے ٻولو، کیڑھی شے؟ رجس۔ کیندے توں دور کیتے؟ اہل البیت۔ سبحان اللہ۔ اہل بیت توں رجس اللہ دے میں دور کر ݙتے۔ ہݨ اہل بیت دے نزدیک رجس نہ آسی۔ اچھا، یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ اچھا، باری تعالیٰ تے جیلے ویلے رجس کوں دور کیتے، بݨایا کیا ہی؟ اللہ نے فرمایا، ویطہرکم تطہیرا۔ ویطہرکم، جمع مذکر، مؤنث نہیں، اتھاں مذکر ہے۔ پہلیاں جتنیاں آیات ہن جمع مؤنث، اتھ جمع مذکر ہے۔ ہݨ جمع مذکر کیا ہے؟ جمع مذکر جیڑھا صیغہ ہووے، اوندے وچ ترے توں زیادہ، کم از کم ترے مرد ہوندن تے نال عورتاں وی ہوندیاں۔ سبحان اللہ۔ کم از کم ترے مرد، عورتاں وی ہوندیاں۔ یعنی اگر مرداں عورتاں واسطے کٹھا صیغہ ٻولݨا ہووے تاں او جمع مذکر دا ٻولا ویندے۔ او گرامر ہی سمجھ آندی پئی ہے نال نال۔ اتھاں جمع مذکر۔ ہݨ پہلے جتنے صیغے جمع مؤنث، صرف عورتاں ہن پیاں، صرف ازواج مطہرات ہن پیاں، لیکن اتھ اللہ نے اپݨا اصول گفتگو، اپݨا انداز گفتگو تبدیل کیتے۔ ہݨ کیا فرمایا؟ فرمایا، لیذہب عنکم الرجس اہل البیت۔ اللہ آکھے میں رجس کوں دور کیتے۔ کیندے کول؟ اہل بیت کول۔ ݙو چیزاں سمجھو۔ پہلے تاں اے ݙیکھو رجس کیا ہے۔ رجس کوں سمجھو، رجس کیا ہے؟ اور اللہ نے رجس دور کیتے، کیندے توں؟ اہل بیت کول۔ اور بݨایا کیا ہے؟ اللہ نے فرمایا، ویطہرکم تطہیرا۔ اللہ نے فرمایا، میں انہاں کوں رجس کوں جیڑھے ویلے دور کیتے، طہارت دی معراج عطا کروائی۔ ہاں، سبحان اللہ۔ طہارت دی معراج ہے، ویطہرکم تطہیرا۔ اے طہارت دی معراج ہے۔ اس توں اتے طہارت ٻئی کوئی نہیں۔ اللہ نے فرمایا، میں انہاں کوں ایسی طہارت عطا کیتی ہے، ایسی طہارت عطا کیتی ہے، جیندے اتے طہارت وی ناز کریندی ہے۔ ہݨ ݙو چیزاں سمجھیسو۔ میں صرف ترجمہ کر کے اڳاں نہیں گزرنا، میں ایسے طریقے کوشش ٻیٹھا کرینداں کہ احباب کوں سمجھ آوے، سمجھاوݨ دی کوشش ٻیٹھا کرینداں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یرید کیا ہے؟ ارادہ، فیصلہ اللہ دا۔ ہݨ اللہ تبارک و تعالیٰ نے جیڑھے ویلے فیصلہ کیتے، کیڑھی شے دا؟ رجس کوں دور کرݨ دا۔ سب توں پہلے رجس سمجھ، رجس کیا ہے؟ چند ایک چیزاں رجس دیاں میں احباب دے سامݨے رکھینداں، جیڑھیاں قرآن وچ موجود ہیں۔ اللہ نے آکھیا، فاجتنبوا الرجس، رجس توں بچو۔ کیوں؟ باری تعالیٰ کیوں بچو رجس کوں؟ اللہ نے فرمایا، اے رجس جیڑھی ہے ناپاک ہے، ایندے توں بچ۔ ہݨ رجس ہے کیا؟ قرآن مجید دے وچ شراب کوں رجس آکھا ڳیا ہے۔ توجہ میرے والے پاسے، شراب کیا ہے؟ اچی ٻول، شراب کیا ہے؟ جوا رجس ہے، زنا رجس ہے، دھوکا ݙیوݨا رجس ہے، بھل ونڄݨا اے وی رجس ہے۔ بھل ونڄݨا، خطا جیکوں آہدے ہو، اے وی رجس ہے۔ رجس دیاں قسماں ہن۔ بعض ایسی رجس ہے جیڑھی رجس اصغر ہے، بعض رجس، رجس اکبر ہے۔ ہک ہے چھوٹی رجس، میں آسان کر کے سمجھا ݙیواں، ہک ہے وݙی رجس۔ لیکن اللہ نے اصول ہک رکھے۔ اللہ نے فرمایا، ایں اہل بیت کول ہر قسمی رجس دور ہے۔ ایندے نیڑے نہ چھوٹی آ سڳدی ہے، نہ وݙی آ سڳدی ہے۔ کیونکہ بچاوݨ والا کون ہے؟ رب دی ذات ہے۔ فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کب بجھے جسے روشن خدا کرے۔ سبحان اللہ، سبحان، ماشاءاللہ۔ اے تاں اساں آہدے نا سرائیکی اچ، رب رکھے تے کون چکھے۔ جیندے بچاوݨ والا رب ہووے، بھلا رجس دی کیا مجال قریب آ ونڄے۔ لیکن سݨ، شراب رجس، جوا رجس، چوری رجس، دھوکا ݙیوݨا رجس، بھل ونڄݨا رجس، ٹھیک ہے نا؟ اے رجس دیاں قسماں ہن۔ اچھا، وت مزید قسماں ݙساواں۔ کجھ ایسی رجس ہے کہ جیڑھی انسان دے عقیدے وچ پاتی ویندی ہے۔ ظاہری طور تے انسان بڑا وضع قطع نظر آسی، عمامہ ماشاءاللہ میݙے توں وی وݙا ہوسی، ڈھڈ میݙے توں وی وݙا ہوسی، جبہ قبہ، ظاہری وضع قطع پوری ہوسی، لیکن اندر رجس ہوسی۔ بعض ایسی رجس ہے کہ جیڑھی ظاہر نظر آندی ہے، کجھ ایہو جی رجس ہے جیڑھی نظر وی نہیں آندی۔ لیکن اللہ نے فرمایا، ایں گھرانے توں ہر قسمی رجس دور ہے، جیندے اندر ہے او وی دور ہے، جیندے ٻاہر ہے او وی دور ہے۔ میں آسان کر کے سمجھا ݙیواں، جناب دے کپڑے مبارک دے اتے اگر کوئی گندگی لڳ ونڄے، پیشاب دے چھینٹے آ ونڄن، اے کیا دے؟ اے رجس ہے ساری، اے گندگی رجس ہے نا۔ اساں کیا کریندے ہیں؟ ایں رجس کوں دھوندے ہیں۔ بعض رجس ایسی ہوندی جیڑھی نظر آندی ہے، تے بعض رجس ایسی ہے کہ جیڑھی اندر عقیدے وچ شامل ہے، نظر وی نہیں آندی۔ اللہ نے فرمایا ہر قسمی رجس توں دور ہے۔ ہݨ تساں آکھو شاہ صاحب، رجس دیاں تاں اتنیاں قسماں ݙس ݙتیاں تساں، بھئی شراب رجس ہے، جوا رجس ہے، چوری رجس ہے، مطلب زنا رجس ہے، ٹھیک ہے نا، قتل کرݨا رجس ہے، دھوکا ݙیوݨا رجس، اے ساریاں رجس دیاں قسماں ہن۔ تساں آکھو اساں شاہ صاحب ڄٹ بندے ہیں، ساکوں کیویں پتہ لڳسی کہ رجس کیا ہے؟ کتھاں رجس کھڑی ہے، ساکوں کیویں پتہ لڳسی؟ ایندا جواب اللہ نے قرآن وچ ݙتے۔ سمجھ آندی پئی ہے، اڳلی ویندی پئی ہے؟ سبحان اللہ، سئیں، ماشاءاللہ۔ میری اکھیں وچ پوندی پئی ہے لائٹ، تے پچھلیاں دی میکوں سمجھ نہیں آندی پئی۔ او پتہ نہیں کس حال وچ ٻیٹھن، ذرا تساں ہتھ چا کے۔ ویسے میری عادت کائنی ہتھ چواوݨا تے سبحان اللہ اچی اچی اکھواوݨا، لیکن میں آہداں جتھاں ہی ٻیٹھے ہو آرام نال ٻہہ کے سݨدے آؤ، کم از کم جیڑھی ڳالھ پچھاں اتھاں جواب ݙے ݙیو۔ نعرہ حیدری۔ اچھا، ہتھ پتہ کیوں نہیں سے چویندے؟ بعض نعت خوان، بعض خطیب، بعض جناب وہ نقیب، اے چویندن ہتھ، لیکن میں کوشش کرینداں کہ انہاں چیزاں توں بچوں۔ سبحان اللہ نہ اکھواؤں، ہتھ وی نہ چواؤں۔ اے نہ ہووے کہ جیویں ہک ماشاءاللہ تساں جیہا نوجوان نا تے لڳا ڳیا محفل وچ، شوق چڑھا محفل دا جناب اوکوں، تے او آ ٻیٹھا فرنٹ سیٹ تے۔ ویسے تاں ماشاءاللہ بڑے سیاݨے ہوندن، اساں اڳلیاں سیٹاں جیڑھیاں ہوندن دینی محفل وچ خالی رکھیندے ہیں، پچھاں پچھاں ٻہندے ہیں۔ او نواں جو ہا بیچارہ آ ٻیٹھا اڳوں۔ تساں تاں سیاݨے ہو ماشاءاللہ، ایں ڳالھوں پچھاں پچھاں تھی کے ٻہندے ہو۔ بہرحال، او فرنٹ سیٹ تے آ ٻیٹھا۔ جیلے آ ٻیٹھا نا، تاں جیڑھا نعت خواں ہے، اوں آکھے ہتھ چاؤ سبحان اللہ، چاؤ ہتھ تے جنت، چاؤ ہتھ سبحان اللہ۔ او بھئی ٻیٹھا رہ ڳیا ساری رات، او جیڑھا آوے ہتھ اوندے کھڑے نے اتے، ہتھ کھڑے نے اتے۔ سویر نال گھر جو ڳیا کرماں والی، تے اوں آکھے ناشتہ گھن آواں، اوں آکھے آئی ناشتے کوں چھوڑ، تیل چا آ میݙے مونڈھے آڑ پہلے۔ اوں آکھے خیر ہے، میں تاں تیکوں محفل تے بھیجا ہا، میکوں تاں محفل دا آکھے اتھاں ٻوریاں چیندا رہ ڳئیں۔ اوں آکھے کم ٻوریاں توں ٹپ ڳئی ہے۔ اوں آکھے او کیوں؟ اوں آکھے جیڑھا جو ہے، اوں آکھے چوایا نہیں، میں ہتھ تلے کہیں آݨ ہی نہیں ݙتے۔ اے نہ ہووے تہاݙے نال اے کم نہ تھیوے۔ میں اکھیں اچ لائٹ پوندی پئی ہے تے ایں ڳالھوں میں احباب کی جیڑھے سامݨے ٻیٹھن انہاں نال ایں ڳالھوں مخاطب تھیاں۔ مقصد صرف اتنا ہے کہ ڳالھ سمجھ آوے۔ اچھا، ہݨ توجہ میرے والے پاسے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، انما یرید اللہ۔ رجس کیا ہے؟ ہݨ تساں آکھو شاہ صاحب کیویں پتہ لڳسی رجس کیڑھی ہے؟ اساں تاں ظاہری وضع قطع ݙیہدے ہیں۔ سر تے عمامہ ݙیکھ گھدا، اے کیویں پتہ لڳسی کہ اندر رجس ہے یا کانا؟ کپڑے صاف ہن، جبہ صاف ہے، لائبریری ٻہوں وݙی ہے، خطابات ماشاءاللہ ایویں، مطلب انداز خطابت کمال ہے۔ کیویں پتہ لڳسی رجس؟